اسلام عليڪم ويورس، سنڌ سلامت نيوز سان گڏ آئون آهيان اوهان جو ميزبان عمران سرڪي. ڪجهه ڏينهن طبيعت ناساز هجڻ جي ڪري جيڪو آهي يوٽيوب تي وڊيو ڪون رکي سگهيس نه ئي اوهان دوستن آڏو اچي سگهيس. اڄ صبح جيئن آئون نيٽ کوليس ته اتان هڪ وڊيو منهنجي سامهون گذريو جنهن مان هڪ پير جيڪو جعلي پير اهو انسان ذات کي الله تعاليٰ جي اطاعت ۽ عبادت کان روڪي پنهنجي اطاعت ڪرڻ تي مجبور ڪري رهيو هو ۽ چئي پيو ته آئون هر شيء وٺي ڏيندس ۽ انسان جيڪو آهي اهو منهنجي اطاعت ڪري الله کان ڪونه ملندو آهي آئون ئي توهان کي ڏيندس. وڊيو مون وٽ آهي جيڪو اوهان سان مان شيئر به ڪندس. اوهان کي مان ٻڌائيندو هلان صحيح بخاري حديث آهي، رسول صلي الله عليه وسلم ني صفائي پهاڙي پر کڙي هوڪر آواز the K A جماعت قريش يا اس طرح کا کوئي اور کلمه ڀي آپ صلي الله عليه وسلم ني فرمايا ڪه الله تعالي ڪي اطاعت ڪي ذريعي اپني جانون ڪو اس عذاب سي بچائو اگر تم شرڪ اور ڪفر مين باز نهين آئو آئي تو الله ڪي يهان مين تمهاري ڪسي ڪام نهين آئون گا. اي بني عبدالمناف الله ڪي هان مين تمهاري ليي بلڪل ڪڇ نهين ڪر سگون گا. اي عباس بن عبدالمطلب الله ڪي بارگاھ مين مين تمهاري ڪڇ ڪام نهين آ سگون گا. اي صفيه اي رسول ڪي پڦي مين الله ڪي هان تمهين ڪڇ فائده پهنچا نه سگون گا. اي فاطمه محمد صلي الله عليه وسلم ڪي بيٽي ميري مال مين سي جو چاهو مجھ سي لي لو. ليڪن الله ڪي بارگاھ مين مين تمهين ڪوئي فائده نه پهچا سگون گا اگر تم ني شرڪ ڪيا اگر تم سيڌي راستي پر هو تو ميري سفارش ڀي آپ ڪي ساٿ هوگي صحيح بخاري ڪي 4771 حديث موجود هي آئين مزيد اس پاکنڊي پير ڪي وڊيو ديکين تو يه ڪيا ڪهه رها هي عام انسان اور مسلمان. عقل يا گهٽ. منهنجي گهر ۾ منهنجو پٽ اڃا تائين زنده آهي. منهنجي زال کان تون وڃي قرآن کڻائي پڇياء ڪر ته مري ويو هو يا بچيل هو. اڙي ڪو مسلمان ڏٺو ئي ڪجهه ڪونهي. مرشد بچايو ته اسان الله کي نه مڃيندا آهيون. الله نه بچائيندو آهي. ماما اهو ظلم نه ڪر. هيڏي ڏاڙهي ڇڏي الله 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 کي نه ٿو مڃي. علي کي مڃيندو الله کي مڃي الله کي مڃيندو نه علي کي نه مڃيندو اهو به لعنتي آ. هو الله کي به نه ٿو مڃي. الله کي مڃي ٿو ان جي آل کي نه ٿو مڃي. الله کي ته هندو به مڃيندا آهن. علي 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 کي به هندو مڃيندا آهن. قلندر کي مڃيندا آهن. ڪير هي ڪاٿي ٿو مڃي الله کي چئي ٿو مرشد بچائي نه چئي ٿو الله چئي ٿو مرشد بچائي نو مرشد بچائي نو مامو چئي ٿو مرشد بچائي نو تان جانور سڀئي جڙي آهو. جانور ڇا جا جانور آهيون مسلمان آهيون. جانور اسان ۾ تون آ اسان ڇو آهيون جانور تون وڏو جانور آ تون هڪڙو سال جي تون يار ڏاڙهي سواڻي رکيا پنج وقت نماز پڙهندو آ توکان ته ڪڏهن پڙهندو آ 30 روزا رکيا ٿي ڪڏهن زندگيء ۾ تون ڇو ٿو جيڪو آ ٿو ڪرين تون سڀني کي اسان کي جانور ٿو ڪوٺين. اچو دعا گهرو سائين دعا ڇڏيس باهه.